۽ مئي نئين منڍي ڳوٺ ۾ پهتي اٿو، ڪا خبر اٿو يا وات جا ڦاٽڪ کليا پيا اٿو؟ خبرون ته تو وٽ هونديون آهن، ته ٻڌاء ته ڪهڙي خبر کوٽري آيو آهين؟ ۽ توهان جا دشمن وڃن ٿا وڌندا. هاڻي ڦاٽندي به سهي يا ٻجهاردن جون پيرو ڳنڍيون ڏيندين؟ مامي اتراديء نالي هڪڙو ماڻهو اسان جي ڳوٺ ۾ نازل ٿيو آ، سو به پنهنجي پٽ مٺوء سميت. اهو مانڌاڻي وارو مامو ٿو چوين نه؟ رڳو مانڌاڻيء جو مامو ناهي، ابتي سبتي حاجاڻيء جو به مامو اٿو. اها ڳالهه ته ساڳي آ، باقي جليبيء وانگي ڳالهه کي انگڙي انگڙي ڇو ٿو ڪرين؟ هيء ڳالهه وري ساڳي ڪيئن ٿي؟ مانڌاڻي توهان جي ڀاڄائي آ ۽ ابتو سبتو توهان جا مڙس. ۽ اهي پاڻ ۾ ڇا ٿين؟ ڀائر ڀينرون نه. هاڻي اڳتي بڪتي اهو اترادي پٽ سميت هتي ڇو آيو آ؟ ۽ مون کي چوي پيو ته پراڻا حساب سڌا ڪرڻا آهن، نورل ۽ ڀورل جي گهر جي مٿان بم ڪيرائڻو آ. بم؟ اي گهوڙا ۽ ڇوڪريون واسطي اصلي بم ڪري نه ڪري پر منهنجي دل تي بم ڪري ئي ڪري. گرمي، هيئن ڪر ادا ڀورل کي فون ڪر ته جلدي پوليس گهرائي، اهو مامو اترادي هتي بم کڻي آيو آ. اي ترسو مايون ترسو، ڪهڙو بم، ڇا جو بم، ڪٿان آيو بم؟ موئا چنڊا، تو ئي ته چيو اهو کڳو بم ڪيرائڻ آيو آ. اي مون مهڙي ڳالهه ڪئي، مون ڪهڙي نه پوڙهي سان روهه رهاڻيون ڪيون آهن جو مون کي خبر پئي ته بم ڪٿي لڪايو اٿائين. واچوڙا، باهه لڳئي سر کي، ايتري ڳالهه کي گل وجهي ڇو ٻڌائين ته بم ڪيرائڻ آيو آ. اي مون ته اها ڳالهه ٻڌي اچڻ سان ئي مانڌاڻي سان اچي مليو آ. ادا نورل وارن جي گهر؟ نه نه منهنجي گهر، مانڌاڻي منهنجي گهر رهندي آ نه. موئي مڙهي کي موت کنيو آ ڇا؟ دشمن ٿي ۽ اسان جي گهر ۾ وتي تو جهاتيون پائيندو؟ ادا نورل ٿاڻي ۾ بند آ. اها خبر هن موئي کي پهتي تڏهن وڃي اسان جي گهر پهتو آ. خبر ناهي هن موئي کي پيٽ ۾ سور ڪهڙو آ. سڌو ٿيو ڏسو ٿي. هلو سڌو ٿيو هلو. لڳي ٿو ته توکي سڌي ڪرڻ جي لاء ٽريننگ ڪرائڻي پوندي، ٽريننگ ۽ سنهڙا چهبڪ به استعمال ڪرڻا پوندا. وڏا وس ٿي ڪيا پر اها نڀاڳي چال مون کان سڌي ٿئي ئي ڪانه ٿي. پاڻ مان ريما کي رهڙي ٿي اندر مان ڪڍان ته صائمه اچي ويهي ٿي رهي. صائمه ٿي وڃي ته انجمن آرسو ٿي اچي ڀڃي. ۽ مان جان ٿي ڇڏايان ته ريشم جون ريگهون پيون پون، وري هلي ٿيون وڃن، وري اچي ٿيون وڃن، آخر مان ڪيان ته ڪيان ڇا؟ اڙي بس ڪر، بس ڪر، اهو ته ڏٺو اٿم ته ماڻهن کي جنڙيون اچي چنبڙيون ڄڻ توکي پاڪستاني اداڪارون اچي چنبڙيون. ڇا ڪيان، بيوس آهيان. سنڌيء ۾ چوندا آهن نه، بيوس اٺن بار ڇڏيا. اڙي او بيوس بيمار، تون هيئن ڪر، پنهنجي اندر ۾ سلطان رائي وجهه، مصطفيٰ قريشي وجهه، شان وجهه، محمد رانا وجهه، اڙي مڙس ماڻهو ٿي، مڙس ماڻهو ٿي، لچڪ نه ڪر، لچڪ نه ڪر. ڇا ڪيان، مڙس ٿيان ٿو ته ماڻهو هليو ٿو وڃي، جيڪڏهن ماڻهو ٿو ٿيان ته مڙس ترڪيو ٿو وڃي. اڙي توکي حاجيء جو ڪمدار ٿيڻ جي لاء ڪڙڪ ٿيڻو پوندو، ڪڙڪ. اڇا ته حاجي صاحب، ڪڙڪ ٿيندم نه ته ڪٿان نه ڪٿان ٽٽي پوندس. اڙي ڪوشش ڪر، ڪوشش ڪر، غيرت واري گٽر ۾ گتو هڻ، گتو. اڙي مڙس به ٿي، ماڻهو به ٿي، مهرباني ڪري مون تي ماڻهو نه کلاء. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.